بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں محمد نواز شریف تے تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل ولیج لائف سٹائل سیکرٹ۔ میں امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اج اساں بڑے دناں بعد ویڈیو بنانے پے آں جی ساگ اپر، تندولے نا ساگ، جیڑا ساڑے خطہ پٹھوار اچ بہت زیادہ کھایا گسنا۔ تے اے جیڑا دور آ رہیا، اس نے وچ لوکاں کی میرے خیال ہے کہ پتہ ہی کونی۔ جیڑے پرانے لوک ہے، او بہوں شوق نال کھانے جی۔ تندولے نے ساگ نشانی جی۔ اے تساں تکی سکنے ہو جی۔ اس نے پہ لال قسم نے پھل ہونے۔ اے ہوئی سکنا تساں لگا تکیا ہویا، پر لوکاں کی پتہ نہیں ہونا اس چیز نا۔ اے اس طرح پکنا جس طرح جی پالک پکنی، اس کی ابالنے تو بعد مسالہ بھنی کے اس نے جس کی پکانے، اس نا ذائقہ بہت زیادہ مزیدار ہونا جی۔ اساں وی اج انشاءاللہ کھوساں تے اس تو بعد اساں اس کی پکانا وی ہے۔ میں ایک ویڈیو بنانی سی مکے نے بارے وچ، پر اوہی گل میں دسنا پیا، کچھ مصروفیات نی وجہ نال میں ویڈیو نہ بنائی سکیا۔ تے تساں تکی سکنے ہو، مک رڑی، اجے اسے نال بمبل وغیرہ جڑا آ، او کوئی نہیں پے۔ ہن میں اس نی ویڈیو بناساں جس ٹائم انہاں نے چھلیاں لگسن، اس ٹائم میں اے ویڈیو بناساں مکے نی، تساں کی دساں۔ اس تو بعد چھلی چھلی کے وی تساں کی دساں۔ میں جناب تندولے نا ساگ کھویا۔ اے ساگ جڑا آ، رایا نہیں گسنا۔ اے جس ٹائم مکاں ہونیاں نا جی، مکئی جس ٹائم ہونی، اے اس ٹائم قدرتی طور پر اے ساگ لگنا۔ اے اس دور نا ایجاد کیتا ساگ ہے جی۔ غربت زدہ لوکاں اس ساگ کی ایجاد کیتا۔ ایجاد تو مراد اے ہے کہ جی بہت ساری بوٹی لگی، کسے کی کیا پتہ اے وی لگنا کہ جی بوٹی ہے۔ کئی بندے اجے وی آخنے کہ جی بوٹی ہے، جیڑی اج نوجوان نسل ہے۔ پر اساں کی ساڑے ہونے ساڑے وڈکیاں کھادا اے ساگ، تے میں وی آخیا کہ جی اس ساگ نے بارے دسیا گچھے۔ تے اے انشاءاللہ بہت زیادہ کافی دناں سوں دل کافی کرنا پیا سی جی اے ساگ کھائیے، پر لگاتار بارشاں ہون نی وجہ نال موقع نہیں ملنا پیا سی۔ ایک واری پھر میں تساں کی دسنا پیا، ایک واری پھر دسنا پیا تندولے نا ساگ۔ اے اگر تساں کھاؤ، پکاؤ، اگر تساں علاقے وچ ہے تے اس جی ڈش کوئی نہیں۔ ہر چیز نی اپنی اہمیت ہے۔ جیسا تساں سریاں نا ساگ کھانے ہو، پالک کھانے ہو، میں آخنا کہ تساں کی اس تو ودھی کے مزہ دیسی۔ جیڑے لوگ اے ساگ کھانے، انشاءاللہ ویڈیو تکسن، او اس چیز نی گارنٹی دیسن، او گواہی وی دیسن کہ میں سچ آخنا پیا، کیونکہ سچ کہنا میرا پیشہ آ۔ میں سچ بولنا چاہینا، میں جھوٹ نہیں بولنا چاہینا۔ تے میں پھر دوبارہ آخنا پیا، اے میری گل بری نہیں منانی، اے غربت زدہ لوکاں اس چیز کی ایجاد کیتا۔ پرانا دور تو سمجھی کنو، 100 سال پچھے چلے گچھو، نہیں تے بوٹی تے بہوں قسماں نی ہے، کسے کیا پتہ۔ تے میں امید کرنا تساں کی ماڑی ویڈیو پسند آئی ہوسی، تو ماڑی ویڈیو کی لائک کرو، چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن بٹن ضرور پریس کرو تاکہ نویں اچھنی ویڈیو تساں کی ملی سکے۔ خاص طور پر میرے واسطے دعا کرو، میں تساں سارے تکنے آلے کی، اس علاوہ سارے واسطے میں دعا کرنا ہاں۔ محمد نواز شریف، السلام علیکم۔